Thank you.
يصير على حال.
À sa fin, on termine par les Al Fatma et on vous dit inchallah à très bientôt.
ارحمي يا راحت تعقل ترحمي من جفاك طال سقامي كيف رقع حيرك وانتي تسليا روفي يا الغزال فاطمة ارحمي يا راحت لعقل ترحمي من جفاك طال سقامي Merci beaucoup et à la prochaine, Charles. À bientôt.